فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا۔ بھاز گچینو سوال اس کریسک کہ محرم نا تو اٹی بالخصوص دا خوشیک، شادی غاک، دافتے اینو پگہ ننا دے ہندن ننے منع کننگانے۔ بسا اوقات دافتے ہندن بیان کننگانے کہ دا لازم ءُ اور شرعی ءُ مسئلہ ءُ۔ چونکہ مفتی صاحبان تا موجودگی ٹی نن شاگرد تا حیثیت ہندن دنکہ دے ئنا مون آ چراغ اس۔ باقی ہندن بنبو کہ نن تینا سبق کہ نمے بنفسون۔ بھاز گچین۔ چونکہ محرم نا لفظی مطلب قابل احترام۔ اور محرم نا بارہ ٹی اینو پگہ ہر کس آن اگر سوال اس کین تو اوڑتون معلومات محدود ہندا مرو کہ بھئی محرم قابل احترام انت، پہ شہادت حسین محرم اٹ مسن۔ داٹی ہچو شک اس اف کہ شہادت حسین محرم اٹ مسن اور قابل احترام مننگ کیک، لیکن شہادت حسین مست محرم قابل احترام اسکہ۔ ہندن کہ نم پروگرام نا آغاز اٹ محرم نا فضیلت تے بیان کرسا پاریرے کہ داٹی اللہ تعالیٰ زمین و آسمان نا پیدائش ءِ تخا۔ پیران پیر شیخ عبدالقادر جیلانی تینا اسہ مشہور کتاب اسٹ دا گڑا ءِ نوشتہ کرینے کہ اللہ رب العزت محرم نا تو اٹ زمین و آسمان نا کہ ارے پیدائش ءِ تخا، اور محرم نا تو اٹ حضرت آدم علیہ السلام، حضرت ابراہیم علیہ السلام، حضرت عیسیٰ علیہ السلام محرم نا تو اٹ پیدا مسر، بالخصوص یوم عاشور نا دے پیدا مسر۔ پہہ مسس، محرم نا they it اللہ تعالیٰ موسیٰ علیہ السلام ءِ فرعون آن نجات تسو۔ باقی محرم نا تو اٹ کہ روچہ تخنگاکہ، دا روچہ اسہ شکرانہ اس اسکہ یہود و نصارہ تے کن، او شکرانہ نا طور ادا کریرہ تہ، چونکہ نبی علیہ السلام فرمائفے ہندن کہ نن ہم موسیٰ علیہ السلام ءِ منوک اتنن، نن ہم اونا نبوت نا اقرار کروک اتنن۔ دانا شرعی ہچو حیثیت اس افک کہ دا تو اٹی نن کہ ارے شادی بیاہ غان انکار کننگن، نن تینے پدی تخنگن۔ اسلام it سوگ اکن مسہ دے متعین کننگانے۔ مفتیان کرام آک تولوکو۔ سوگ ئنا مسہ دے و مسہ دے آن زیات اسلام سوگ نا اجازت تتنے۔ اور اوکٹ علاوہ خوشی بیاہ، شادی بیاہ تا شرعی حیثیت دادے، داتن ہچ منع کننگتنے۔ دا من گھڑت ءُ، دافتے کن شرعی حیثیت ہندادے نم محرم اٹ ہم شادی بیاہ کننگ شاہ صاحب، نن معذرت کین، نن ہیت ءِ کٹینہ دا وجہ آن کہ نن کوشست کینہ کہ سنگت آک بھاز مریر، نما بھاز منت وار۔ ایلو سوال نا پارہ برین تو برین۔ جی، شرف دار ہمے پیما کہ استیں دگہ علماء کرام ہم گوما ہمراہداری کنگا، مفتی صاحبان ہم گوما ہمراہداری کنگا۔ مئے جہد ہمیش ایں کہ ہمے وڑا کہ استیں مئے نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم ءِ اور منقبت واننتیں تو ہمے پیما گوما کہ استیں مفتی محمد ہاشم حبیبی صاحب ہمراہداری کنگا، مفتی صاحب ءِ نیمگا کائنے۔ مفتی صاحب چونکہ گپ و تران بوگا ایں، ماشاءاللہ باز جوانیں عالم دین گوما ہمراہداری کنگا ایں۔ اے حوالے ءَ کہ استیں چونکہ کربلا ءِ واقعہ کہ بوتگ ات، واجہ عطا اللہ، مولانا عطا اللہ صاحب ءَ بیان کرتگ ات، چونکہ عظمت محرم ءِ بابت ءَ واجہ بیان کرتگ ات۔ تو اے حوالے ءَ کہ استیں اے روچانی تہا کہ اے روچ کہ کایاں، ما کہ درا ننداں، اے روچانی بابرکتیں روچاں یاد کناں، تو مارا بحیثیت مسلمان چے کنگی ایں اے روچانی تہا خاص کر اور آؤکیں روچانی واسطہ؟ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد۔